سلام كميك أنيكم أنا سلامي إكزابير يمسكن كمان سلام كنتكم ما بعلت من تفايلوا ما أنت ما بقعش متكوني هو مالتيو بتعمل دسلة لني ما دسلة لني كلها تكون ماسكة متجرش على يوم كي حلفكم مالتي لو ما عندي قعش نيرو بتعمي أنا حنحي الخنا عقل خل فتاتن بتعمي مالتيو ناي بوز حساب تقلب بهاي تلفزيون استثورلو بوز حساب زنوعلو بوز حساب مالتي I don't know سمعت تفضلوا سوات تفضلوا تخونيهم قعشوك تتعرف خلهم زلكم سمعتنا قعشوك تعود خلهم سمعكم سمعت especially أودات مالتينا بتعمي لما أنت فتان لخنا ناي بزحات تثبيت قعشو نيرو ناي سنغالنا موروكو مالتيو موروكو أو عدم يوم سنغال دما ياو نفط خيرهم ناي أفريقيا وانت أي نيرو بفلاي سنغالاويان أفريقيا إناينا من تنزلوا موروكو دما ناي بزح عمتات ناي حمسة من عمتات انتن سلاللوو كاب أفريقيا كابزوتن بزح جيروم يوم سلازي استات نجرات كاب زيرو تبقي سمو يكونن زنحنح انتني لومو بو أنت أردما لعلت مسعار ويدما لعلت وانج أو مهساد كبير لخنا شجر تفتيو نيرو أفتي ميرا مالتيو شجر دماني بتنا زنبرة نيدانيا نجر بدعم كبير لخنا مفتات نيرو بدعم تفائدهم بدعم كبت لخنا نجرات تجرو مالتيو استات ماني نت مدرخ جدي فمن خوتو الصوتات أو نخبل حدا تبسي خفت ميدا وطيو نافت هاجر نس خويدو كم تتنقرات نقبر كله بدعم كبدي مالتينا حلفنت كتوسدني كانت تسمت قانتا كانت تسمت نقرات صوتات منامن نعو لخون نجر انت نكتبلني كمالتينا سلزي ولا نقطع حيلو بتي ناي دانيا نبره فردي ويدماني ناي ريشناتو بدعم سلزنا لدوم سينيكلاويان تقعشوا اما اخذت قاريتو كميدا نخوتو تجديدهم مالتيو እና ብዙሕ ሰብ ድማ ተናዲዱ ምክንያቱ ሴኔጋላውያን ይቅርታ ሞሮኮ ክስዕሩ ዓወት ክሕዙ ኣብ ሃገሮም ብዙሕ ተኸታሊ ነይርዎም ብዙሕ በቃ ኣብ ሃገሮም ስለዝኾነ ናታቶም ድምፂ እንትን ልብል ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ህዝቢ ተኣኪቡ እኒአና ስለዚ በቲ ዝነበረ ሃዋሃው ተጠቒሞም ፕላስ ድማኒ ዓወት ሒዞም ፕላስ ድማ ኣብ ዓዶም ኣብ ሃገሮም ኮይኖም እቲ ዓወት ንኸድምኡ ንፀለምቲ ስዒሮም ንኽሰዱ ብጣዕሚ ዓብዪ ዝኾነ ፍክክር ነይሩ ብጣዕሚ ዓብዪ ዝኾነ እንትን እዩ ነይሩ ያው ምስቲ ዝታት ነበረ ምስቲ ናይ ዳኛ ነበረ ፀቕጢ ብጣዕሚ እዩ ፀቒጥዎም ማለት እዩ ብዙሓት ማለት ትኽክል ኣይኮነን ሓደ ቀዳማይ ነገር ካልኣይ ነገር ድማ ይቅርታ ክሓትት ይግብኦ ኢለ ይኣምን ምክንያቱ ከምኡ ክግበርሲ ኣይግባእን እዩ ክስዕሩ ይደልዮም ፀገም የለን ኣብ ዓዶም እዩ ኦኬ ኣብ ሜድኦም እዩ ኦኬ ግን ከዓኒ እቲ ኣቶም ክስዕሩ ይደልዮም ማለት እዩ እቲ ግጥም ዝኸውን ኣብቲ ሓቅን እውነትን ጥራሕ ክኾን ዝግብኦ እምበር ብሓይሊ ስለዝፀቐጥካ እንትን ስለዝበልካ ፅቡቅ ክኸውን ኣይኽእልን ወላ ንሞሮኮውያን ንድሓር ንዝመፅእ ነገራት ፅልዋ ክገብረሎም እዩ ማለት እዩ እና ስለዚ እስታት ነገራት ብናይ ብዙሕ ሰብ ኣነጋጋሪ ኮይኑ እኒኦ ብዙሕ ሰብ ድማ ማለት ትፅቢት ስለዝነበረ ኣብቲ ምሳሓር መን ክስዕር ናይቲኦም ደገፍቲ መን ክስዕር ዝብል ሃዋሃው ስለዝነበረ ያው ኣብ ማእኸል ድማ ሴኔጋላውያን ወፂኦም ኩሉ ነገር ድሓር ግን በቃ ብብዙሕ ድርድር ብብዙሕ ምምኽኻር ብብዙሕ እንታይ ዝበሃል እቲ ኩዕሾ ክጫወት ኣለዎ ሓደ ኢሎም ሓሲቦም ካልኣይ ድማኒ እንድሕር ኣቲና ኮይና ክንስዕር እኒአና ዓወት ሒዝና ክንወፅእ እኒአና ኣሸኒፍና ክንወፅእ እኒአና ኣብ ቦይቶኦም ኣብ ዓዶም ኣብ ሃገሮም ኣብ መጫወቲኦም ማለት እዩ ስዕርናዮም ክንወፅእ እኒአና ዋንጫ ናይ ባዕልና እያ ዝብል በቃ ቅብጡል ዝኾነ ምልዕዓል ገይሮም ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ወሲዶም ተመኻኺሮም ከም ብሓዱሽ ሓይሊ ፓወር ኣምፂኦም ድማኒ እንትን ኢሎም ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ግን ሓደ ቦታ ገዲፎም መውፅኡ ካልኣይ ድማ እንድሕር ተሰዒሮም ዓብዪ ዝኾነ ውርደት እዩ ንዓኦም ማለት እዩ ማለት ብጣዕሚ በቃ በሲለ ብጣዕሚ ለሌና በሲለ ብጣዕሚ በቃ ይድብር ግዛዕ በሲለ ስምዒት እኒኦ ዋንጫ መን እያ ክትወስድ ብዙሕ ሰብ ብፍላይ ኣፍሪካውያን ሴኔጋል ክትወስድ ናይ ብዙሕ ሰብ ፀሎት እዩ ነይሩ ማለት እዩ እና ስለዚ ተመሊሶም ድማ መፂኦም እቲ ግጥም እቲ ኩዕሾ ጀሚሩ ደስ ዝብል መልክዕ ማለት እዩ መጨረሻ ላይ ግን ሴኔጋላውያን ጎል እትዮም ዋንጫ ከዓ ዓቲሮማ ማለት እዩ ናይ ብዙሕ ሰብ ድማ
دستا خوينو ناي بزح سب حاجوز خوينو تايل بار حنتي بتمرعس كلني كحلا مالتي سنغلاويان توانጫ بتوصلو كم افريكا عندما بافريكا يوم بتعمي دس ليفل سمعت نيرو مشات بتعمي قوند اللي مشات نيرو ناي بزح دستا ناي بزح حاجوس نيرو مالتيو ያው እንደ ሞሮኮ ድማኒ ብዙሕ ንብረት ለማዓንቲ ከሲሮም እኒአው ጋይስ ባይ ዘ ወይ ማለት እዩ ኣብ ኩዕሾ ትጫወቱ ማን ነው ኦኬ ወላ ትጫወቱ ብበዝሒ ግን ዝርኢ ሰብ እዩ ዝበዝሕና 9% 8% ዝርኢ ሰብ እዩ ዝበዝሕና ጋንታኹም ክትሰዓር ከላ ወላ ክትሕጎስ ከላ እንዲኹም ዘይተሓድጉ ጋንታኹም ክታይ ይበሃል ክትሰዓር ከላ ክትሽነፍ ከላ تصوروا نبرت ما بزنوا ودنا توزي سماي تقص كوينو بشح بختشح لجزاء نبرت 50 شح كوينو تناديكم عطاء طبلوا نكر زابيرا بتعمل لنا بتعمل شو مالسكم حد حفتهم كنا نقولكم مالتي بتعمل اللي دبر ملالبات كم زعينا سمعت نحها لكم كوينو بهاريكم من حد فوتوا وينكم تيتقول مسيلكم بتعمي كهواكم راحوا وجيركم تلفزيون انت فوق ابلع اللي تسألوا مالتي كأوت جزات تروحوا كونني أو بقى ولا كان شلون تقولوني أكون مني الحسب بتعمي لما أنتي عنيني أنا برات كنقولكم يا خالي جرام زخون التلفزيون أبصل استربعت إيش واحيلو جرام زخون التلفزيون جرام زخون البيتروتات جرام لخون النبروتات لما أنتي بتعمي بقى عنا خوينو مالت وندي عشان قرش تجز عنا خوينو مالت بتعمي مالت تريو خلخات نحن تفقري بنعمل دس يبلك يخون جن نع السخات أمكا وعكات أمكا تتحضر نوعهم كتمت الصم فرمت إذا مفتر قاسي عايفون تخاني يومنا سلذي ساتم وانت أبدو دوبو نساتم بزعواتو نساتم بز السحر ونحنا بجزانا نبرتنا تزين إنه ملقتي قوي جدا مالتينا يو سينغلاويان سعيرهم بدعم تحبيسهم مروكنا عندماني بتزينا ورا نجر من يقطع حاططي يقعد أماتي بتعشي فولو أتأمل بهال يشوفوا لهم نيرو كاو هذا محدد ماني جول قديفهم ما إنه ميدا قديفهم وتم تمليسهم ممتأمسي ساعات بمقطعهم يقطعك حتى لو ميلهم مروكو يعني مالتيو سينغلاويان عندماني أمسجينهم يعني النايلهم كفت مدرخ وصيهم يقطع زي ما حتزو زول دما ያው ናይ ብዙሕ ሞሮኮናውያን ድምፂ ነይሩ ማለት እዩ ያው ታቶም መሰሎሚ ዋናው ትድለይዎ ነገር ዋንጫ መሓዝዩ ዋንጫ ተዘይሕዙ ነይሮም ግን ብእውነት ማለት እዩ ሃገር ደረጃ ከጥዮም ነይሮም ምክንያቱ ብጣዕሚ ቅውጥሉ ኮነ ንደት የሎም ብዙሕ ነገራት እዮም ገዲፎም ከይዶም መስዋዕት ገይሮም እዮም ከይዶም ብዙሕ ነገር ማለት እያ ንድና ጓዳ ንፈልጥ ኢና እና ስለዚ ብዚ ዝኸደ ነገር ድማኒ ያው ተዓዋቲ ኮይኑ بتعمي دس لبل سمعني رباي زوي زرو ضربتي لبتي نكن سينغلاويان سعيرهم مروكويان دم او هاجرهم او حدهم تسعيرهم نقزهم شنفت حيدهم يخللو مالتيو لما حنت فيديو اتمثل نيراك كم ترشا بحنسع سلطنا حونا زي زي مسكن تسنين عقم